السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مئے و شمئے پنچمی مجلس ایں۔ اے مبارکیں ماہ، ماہ رمضان۔ و مرچیگیں موضوع کہ آئی سرحال گوشے بی، من لوٹاں شمئے دیما پیش بکناں ترابی فضائل و احکاماں۔ شما زانے اے ماہ ترابی ماہ ایں۔ مردم ترابی واننتے، عشاء نماز رند۔ آئی فضائل چی ایں؟ آئی احکام چی ایں؟ چنچو رکعت مردم وانگ لوٹیتے؟ اے مجلس ءَ ما انشاءاللہ اے درستیں احکاماں زانیں۔ و ترابی منی دوستاں تہجد نماز ایں۔ رمضان ءَ وہدے کہ مردم واننتے، آئی ترابی گوشگ بی۔ اے شپ نماز ایں۔ ایشی قیام اللیل بھی گوشگ بی عربی ءَ، تراویح بھی گوشگ بیتے، اے تہجد نماز ایں۔ مردم بغیر رمضان ءَ بھی واننتے، نیک صالحیں مردم، بلے رمضان ءَ مردم جماعت ءَ واننتے۔ ایشی چونائی ءَ باز فضائل اتکا اے نماز ءِ، ترابی نماز ءِ و تہجد نماز ءِ۔ قرآن ءَ اللہ سبحانہ و تعالی و نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنت حدیثاں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، والذین یبیتون لربهم سجدا وقیاما۔ اللہ سبحانہ و تعالی وہدے کہ وتی نیکیں و صالحیں مؤمنیں بندیانی ذکر کو، گوشتے منی نیکیں و صالحیں مؤمنیں بندہ ہما ہاں کہ سجیں شپا وتی گوازیننت، پہ وتی رب ءَ سجود و قیام کننت۔ بزاں نماز واناں شپا پہ وتی رب ءِ واسطہ، وتی شپا ہمے ڈولا گوازیننت نیکیں بندہ اللہ سبحانہ و تعالی۔ نیکیں بندہ اللہ ءِ پہ گناہ نہ گوازیننت، وتی ٹیما ضائع نہ کناں، آ سجیں شپا اللہ سبحانہ و تعالی واسطہ نماز واننت۔ و اللہ سبحانہ و تعالی فرمانی، تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون۔ اللہ سبحانہ و تعالی وتی مؤمنانی ذکرائیں، نیکیں بندانی ذکرائیں، گوشتے آیانی کش دیر بنت چہ وپسگ جاگہا، بزاں چہ بستر سرا، چہ بزم سرا چی دیر باں، آ شپا پاد کاینت۔ ایشی معنی ہمیش آیت ءِ، آ شپا پاد کاینت، آیانی کش دیر باں چہ وتی بسترانی سرا، پرمانیت توار پکننت وتی ربا، پہ امیدی، پہ ترس، پہ امیدی توار پکناں وتی ربا، و ہما داتگیں چیزاں چی اللہ سبحانہ و تعالی پرمانی گوشتے ہرچ کننت۔ بزاں زکات دیاں، صدقہ دیاں اللہ ناما، پدا اللہ سبحانہ و تعالی پرمانی گوشتے، فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين۔ اللہ گوشتے انسان نزانت، کس نزان ما چی آیانی واسطہ چیر داتا۔ بزاں قیامت روچا جنتا آیانی چمانی سارتی واسطہ چی چیز اللہ سبحانہ و تعالی آیانی واسطہ ایر کتا، آیانی وتی کتگیں کارانی وجہا ہما نیکی کہ دنیا کتگنت۔ ہاو منی دوستاں، ترابی نماز، تہجد نماز یک مزنیں فضیلتے ہستیں آئیا۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، أفضل الصلاة بعد الفريضة صلاة الليل۔ فرمائنی علیہ الصلاة والسلام گوشتے فرض نمازاں چہ رند، پنچیں نماز فرض، فجر، ظہر، عصر، مغرب، عشاء، درستاں چہ بہترین نماز ہمیش ایں، پنچیں چہ فرضاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے اشیاں چہ رند گڑا بہترین نماز و افضل ترین نماز شپ نماز ایں۔ بزاں تہجد و ترابی نماز ایں۔ درستاں چہ بہترین نماز ہمیش ایں منی دوستاں، اے پنچیں نمازاں چہ رند۔ و اتکا نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیثاں فرمائنیتے، أيها الناس، أفشوا السلام وأطعموا الطعام وصلوا الأرحام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، اے مردماں، أفشوا السلام، گوشتے سلام بدیے، باز سلام بدیے، یک دومیگا سلام بداں۔ وتی سنگتا وہدی تو گندے سلام بدے، لوگا وہدی کہ تو پترے سلام بدے، پت وتی چکاں سلام بداں، چک وتی پتاں سلام بدیاں۔ تے ہمے ڈولا مسلمان یک دومیگا گندی باید سلام بداں۔ وأطعموا الطعام، گوشتے نان بدیے، صدقہ بدیے۔ وصلوا الأرحام، بروے وتی آ کہ شما سیاداں، آ کہ شما وتی مردماں برو آیانی چارگا بکنے۔ وصلوا باللیل، و شپا نماز بوانے۔ بزاں تہجد ترابی نماز، شپا نماز بوانے، تدخلوا الجنة بسلام، و شما گڑا داخل بئے جنتا پہ دلبڈی، پہ سلامتی شما جنتا داخل بئے۔ آخری چی گو نبی صلی اللہ علیہ وسلم؟ گوشتے، وصلوا باللیل، گوشتے شپا نماز بوانے، مردم واباں، شما جنتا داخل بئے پہ دلبڈی۔ و ہمے ڈولا منی دوستاں، خاص کر ترابی فضائلانی واسطہ یک حدیث نبی صلی اللہ علیہ وسلم اتکا، روایت کتا ترمذی ءَ، فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، من قام مع الامام حتی ینصرف کتب له قیام لیلہ۔ یا اللہ، زانے اگاں تو پیش امام گوما ترابی نماز پورا بوانے، داکہ پیش امام خلاص بکن، ترا چی ثواب رسی؟ بزاں تو سجیں شپا تہجد نماز وانتا۔ خیال کو، پیش امام گوما تو نیم گھنٹہ، گھنٹہ کم رب نماز وانے نا، روے پدا وتی لوگا، روے وتی جنین چکانی کرا، ترگا روے، روے وپسے، روے بازارا، نی سجیں شپ ثواب تو سر لکگ بیتا۔ تو بزاں سجیں شپا اللہ سبحانہ و تعالی دیما تہجد وانتا۔ و باز مردم غلطی کنتے، پیش امام گوما مثال چار رکعت وانی درکے، یا کہ ہشت رکعت وانی تے درکے تے، اے غلط ایں۔ تو چیا چوشیں مزنیں ثوابا یلو کنگئے، وتارا محروم کنگئے اے مزنیں ثوابا؟ پیش امام گوما وتی پورئیں رکعتاں بوان، رندا ہر جاگہ ترا روگی برو، تاکہ اے مزنیں ثوابی ترا برسیتے۔ اللہ سبحانہ و تعالی تئی واسطہ پورئیں شپ تہجد ثوابا نمازے لکھیتے۔ منی دوستاں، آ محروم ایں گڑا کہ اے شپ نمازاں، اے ترابی نمازاں یلو کنتے گوں پیش اماما۔ منی دوستاں، ترابی رکعت چنچکا؟ چیا باز مردم ہمے جستا کنتے، شر ما ترابی چنچو رکعت بوانیں؟ چونایا علماء توکا اے چیزا حقیقتاً اختلاف اتکا۔ ہنچی علماء فرمائنتا گوشتے ترابی نماز 41 رکعت۔ ہنچی علماء گوشتا 29 رکعت۔ ہنچی علماء گوشتا 39 رکعت۔ ہنچی علماء فرمائنتا گوشتے 23 رکعت۔ و ہنچی علماء فرمائنتا گوشتے کہ 13 رکعت۔ و ہنچینا ہستیں گوشتے کہ 11 رکعت۔ حقیقتاً اے علماء درو اتفاقاں کہ درو جائزاں۔ آ مردم 11 وانی بھی جائزیں، 13 بھی وانیتے بھی جائزیں، آ مردم 20 وانیتے بھی جائزیں، آ کہ 23 وانی بھی جائزیں، بلے افضل تر کجامی؟ کجامی ثواب گیشتراں؟ ثواب منی دوستاں ہما نماز گیشتراں کہ ہما وڑا نبی صلی اللہ علیہ وسلم وانتا، ہما وڑا کہ صحابہ کرام وانتا، ہما درستاں چی ثواب تراں۔ بی بی عائشہ حدیثاں اتکا روایت کتا، بی بی عائشہ حدیثاں روایت کتا امام بخاری، فرمائنتی بی بی عائشہ، ما كان يزيد في رمضان ولا غيره على 11 ركعة۔ بی بی عائشہ فرمائنی گوشتے نبی صلی اللہ علیہ وسلم رمضان و بغیر رمضان 11 رکعتا چی گیشتر نوانتا۔ نبی صلی اللہ علیہ وسلم گڑا منی دوستاں نماز چنچو بیتگاں وانتگنتے؟ ترابی نماز تہجد 11 رکعت۔ اے حدیث کجا ہستاں؟ صحیح بخاری ءَ۔ پدا کیا روایت کتگاں؟ نبی صلی اللہ علیہ وسلم لوگی ءَ، بی بی عائشہ ءَ۔ آئی ءَ دیتا نبی صلی اللہ علیہ وسلم لوگ توکا چی ڈول نماز وانی۔ گڑا نبی نماز بیتگاں، آئی ءَ کہ وانتگاں 11 رکعتاں۔ بلے ما ہنچو گو جائزیں۔ باز مردم گوشی شر ہنی مکہ ءَ گوشتے گڑا 20 رکعت واننتے۔ ہو، مکہ ءَ 20 رکعت واننتے، بلے مکہ ءَ اگاں تو علماء آں جست بکن، آ گوشنتے ما 20 رکعت ہمے واسطہ وانیں، چیا سجیں دنیا ءِ مسلمان اے ماہ ءِ توکا کاینتے رمضان ءَ، ہمودا مچ بنتے مکہ ءَ، تاکہ پوریں قرآن ءَ اش بکننتے۔ ہمے واسطہ آنگو علماء واننتے 20 رکعت، تاکہ پوریں قرآن ءَ ختم بکناں۔ و جائزیں۔ ما انچو گو جائزیں مردم واسطہ 20 رکعت وانگ، بلے بہتر ہمشیں مردم 11 رکعت بوانی، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم وانتا۔ و منی دوستاں، وتر چی ڈول وانگ بی؟ چیا باز مردم ہمیں وترانی وانگ بھی غلطی کنتے۔ منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا گوشتے، من احب ان یوتر بواحدة فلیفعل۔ گوشتے، آ مردم لوٹی وترا یک رکاتی وانی بوانی۔ ومن احب ان یوتر بثلاث فلیفعل۔ گوشتے، آ مردم لوٹیت کہ سئے رکات من وترا وانا بوانیت جائزیں۔ و منی دوستاں، سئے رکات بھی دو طریقہ وانگ باں۔ یکے ہمشیں تو سئے رکاتاں گو یک سلامیہ وانے۔ سئے رکات وانے، تئی سلام یکے، آخری رند سلام ترنے۔ و دومی طریقہ بھی جائزیں، تو دو رکات بوان، سلام ترین، پدا یک رکاتی بوان، سلام ترین، اے درو جائزاں۔ اے نبی صلی اللہ علیہ وسلم درو حدیثاں سنتاں اتکگاں۔ چیا باز مردم غلطی کنتے، پیش امام پشتا نماز وانی، وہدی کہ وتر بچنتے، رو پشتا یک کرا نماز وانی، گوشتے، مئے مذہب دگرے۔ اے غلطیں۔ تو مزنیں ثوابی یلو کنگائے، تو مزنیں فضیلتی یلو کنگائے۔ ہنچو ما گو نبی صلی اللہ علیہ وسلم حدیث چیا؟ اگاں تو پیش امام گوما پورئیں نماز ترابوی وانے، ترا یک پورئیں شپی تہجد ثواب لکھگ بیت واسطہ۔ تو وتراں پیش امام گوما بوان، ہما ڈولا کہ پیش امام وانیت، ہما ڈولا بوانے تاکہ ترا پورئیں ثواب رسی۔ اے غلط ایں۔ باز مردم وتراں گوشتے ما ایوکا وانا، انا۔ پیش امام گوما تو وہدے ترابی وتی وانتا، گڑا وترا نمازاں بھی ہمائی گوما بوان۔ وترا نمازاں ایوکا مرو، تنہائی موان۔ اے باز مردم منی دوستاں، ما اے چیزا سرپد ببیں، باز من چارتا مردم اے چیزا غلط کنتے، گڑا آئی ہا ثواب نہ رسنتے کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا۔ اے منی دوستاں، ترابی لہتے فضائل و احکام تاں من شما دیما پیش کتاں۔ باندا پدا ہمے ٹیمبا مئے شمئے ملاقات بیتیں۔ اے مبارکیں ماہ مجلسا من شمئے دیما دگہ لہتے فضائل و احکام پیش کناں۔ باندا ہمے ٹیمبا مئے انتظار بکنے۔ شما اللہ میارے۔ وصلى الله وسلم على نبينا محمد. يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء.